بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوموار دی ݙینہوار ہے، 25 ہے شعبان المعظم دی، 24 فروری دی تاریخ تے 13 ہے اڄ پھڳݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ افسوسناک خبراں ہی ہن۔ اللہ تعالیٰ امان ݙیوے، جیویں تہاکوں ݙسیم کوشش کریندوں کہ اچھی خبر ݙیوں تہاکوں۔ دوست وی گلہ کریندن کہ ہمیشہ تہاݙی ویڈیو دے وچ ݙکھیاں خبراں ہوندیاں۔ جے وسیب دی صورتحال ݙیکھݨی پوندی ہے، تہاݙے نیڑے تیڑے شاید سکھ ہووے۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اگر فرسٹ ٹائم آئے ٻیٹھو یوٹیوب چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ بھلا میں شروع کرنا پیا اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، انہاں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ رات چیمپئنز ٹرافی دا میچ ہا دبئی دے وچ پاکستان تے ہندوستان دا۔ اے میچ جیڑھا ہے بیسیکلی اعصاب دی جنگ ہوندی رہندی ہے، لیکن اساݙے کھلاڑی ایں اعصاب دی جنگ وچ رات ہر ڳئے۔ بڑی تکلیف تھئی ہے، ݙکھ تھئے۔ میزبان وی پاکستان ہا پیا تے آغاز دے وچ ہی کوئی میزبان جیڑھا ہے او آؤٹ تھی ونڄے تے پچھے نہ ٹورنامنٹ دی چس رہندی ہے تے نہ کوئی ٻی چس رہندی ہے۔ ڳالھ اے کہ لوکیں دیاں وابستگیاں ہوندین جذباتی ٹیم اپݨی دے نال۔ توقع ہر کوئی کریندا پیا ہوندے کہ اساں جیتوں۔ ظاہر ہے ہندوستانی ٹیم جو میدان وچ آئی کھڑی ہے، انہاں دی وی خواہش ایہا ہوسی کہ اساں جیتوں۔ بھلا ݙو پلیئر جیڑھے ویلے کھیݙدے پئے ہوون، انہاں دے وچوں ہک جتیندا رہندے، ہک لازمی ہردا رہندے۔ او اساں ہوواں یا تساں ہو، کھیل کوں ہک کھیل سمجھݨا چاہیدا ہے۔ سوشل میڈیا تے میں ݙیہدا پیام کہ بڑی بد زبانی، بڑی بد کلامی، مندے ڳالھیں، کئی کئی اتنی آکھی پئن انہاں کوں گولی مار ݙیو، بس اے برباد کیتی ونڄن، ساکوں روائن ہے، ساکوں تڑپ، وغیرہ وغیرہ وغیرہ۔ خیر، گیم اگر گیم دی حد تک گھدی ونڄے تاں او ٹھیک رہ ویندی ہے۔ ہݨ ڄلدوں ویڈیو دے موضوعات آلے پاسے۔ اے چور، ڈکیٹ، دہشت گرد، اے اتنی زور ویندے تھیندن کہ اللہ معافی ݙیوے۔ چند وارداتاں ساݙے علاقے چ وی ایسیاں تھی چکین کہ بندے گھر اندن، گھر آلیاں کوں قابو کر کریں، کنٹرول کر کریں، لٹ مار کر کریں، جیڑھی چیز دل آہدی او چا تے ویندن پئے۔ ہݨ اے صورتحال پھیلدی پھیلدی بلوچستان دے وچوں ہمیشہ ساکوں اچھاں خبراں نہیں ملدیاں۔ بی ایل اے دے جیڑھے دہشت گرد ہن، او اتنی تکڑے تھی ڳئے ہن کہ او اساݙی فورسز آلی کار باقاعدہ روڈ دے اتے ناکے لا کریں، لوکیں دے شناختی کارڈ ݙیکھ کریں، انہاں کوں مار ݙیندن۔ اور او اتنی دلیر تھی ڳئے ہن کہ انہاں کوں ہݨ کہیں دا ݙر کوئی نہیں رہ ڳیا۔ پچھلے ݙینہیں چھی ست آدمی بس دے اتوں شناختی کارڈ ݙیکھ کے مارے ہن، لیکن میں اے سݨ کریں حیران تھی ڳیا کہ سبی کوئٹہ جیڑھی روڈ ہے مین، ہوندے اتے رات دہشت گردیں ترائے ناکے لائن۔ پارلیمانی سیکرٹری ہن اپݨا ٹرانسپورٹ دے، بلوچستان اسمبلی دے ممبر وی ہن، پیپلز پارٹی نال تعلق ہے انہاں دا۔ ولا ݙس ݙیواں، پارلیمانی سیکرٹری ہن ٹرانسپورٹ دے، تے روڈ غالباً یا ٹرانسپورٹ انہاں دے ہی تحت اندی ہوسی، تے او وی اتھائیں آ پہنچن انہاں دے ناکے دے دوران۔ انہاں دا ناں ہے میر لیاقت علی لہڑی صاحب۔ ظاہر ہے ہک ایم پی اے یا پارلیمانی سیکرٹری ہے جیڑھا، انہاں نال گارڈز وی ہوندن، سیکورٹی وی ہوندی ہے۔ دہشت گردیں جیڑھا ہے ایم پی اے صاحب دی گاڑی کوں روکیا۔ ساریاں گاڑیاں رکدیاں پئین، ناکا جو لڳا کھڑا۔ او وی رکین، شناخت وغیرہ تھئی ہے، سارا کجھ تھئے۔ ہوں جیلے ݙسے یار میں پارلیمانی سیکرٹری ہاں، ممبر پارلیمنٹ ہاں، فلانا واں، یہ ہے وہ ہے، انہیں پکی شناخت کر کے اوندے بعد انہیں کہسی گارڈ جیڑھے تہاݙے اسلحہ چاتے ودن، اے ساݙے حوالے کرو۔ ویڈیو آئی پئی باقاعدہ سوشل میڈیا دے اتے، او اسلحہ گارڈ ہک ہک کر کریں اپݨا انہیں کوں ݙیندے کھڑے ہن۔ اچھے ٻالیں آلی کار تمیز دے نال انہیں کوں اسلحہ تھمائے نے۔ اوندے بعد جیلے او خالی تھی ڳئن، انہیں کہسی تساں ونڄو ہݨ۔ ہݨ اساں تساں جیڑھا بلوچکی ذہن دے نال سوچیندوں کہ اوں کوں ونڄ کریں استعفی چا ݙیوݨا چاہیدا کہ میں جیڑھے شعبے دا وݙا واں، اوں شعبے دا اے حال ہے تے عام آدمی نال کیا تھیندا ہوسی؟ غالباً او سݨدا ہی رہ ویندے۔ کوئی غیرت ہووے ہا اندر دے وچ، او ونڄ کریں استعفی چا ݙیوے، آکھے میݙے ہی بس ہے، میں کنوں کجھ نہیں تھی سڳدا پیا۔ جیڑھے ویلے حالات اے تلا پڄ ڳئن کہ میں وی دہشت گردیں دے ناکے دے اتے تلاشیاں ݙیندا کھڑا ہاں یا میݙے مسلح گارڈز میکوں بجائے بچاوݨ دے یا انہیں کوں مارݨ دے، انہیں کوں اسلحہ سرنڈر کریندے کھڑن، تے چھوڑو ایسی چیز کوں، اے گزران کرݨی وی نہیں سرو، لیکن کائنا اوندے اتے کوئی اس قسم دا اثر نہیں تھیوݨا۔ اے انہیں دہشت گردیں دی ہے کہ تساں غریب، مزدور، لاچار لوگ جیڑھے ہن، او اندن ویندن، انہیں کوں پکڑ کراہیں تے گولیاں مار ݙیندو۔ جیڑھے وݙے وݙے اندن یا جیڑھے معاملات حل کر سڳدن یا پالیسی ساز ہن جیڑھے، جنہیں دی کوئی منی منائی ہے، انہیں کوں تساں پہچان کراہیں چھوڑ ݙیندو۔ پچھے تہاݙے مسئلے کتھوں حل تھیسن یا حالات ٹھیک کیویں تھیسن؟ ایہے تے لوگ ہن، ایہے تے بندے ہن جیڑھے کہیں صورتحال کوں سنبھال سڳدن۔ انہیں کوں معافی مل ویندی ہے۔ جیڑھے غریب شودے تغاری چاوݨ والے یا مکینک ہن، مستری ہن، کہیں وی لحاظ نال مزدور ہن، انہیں کوں معافی تاں نہیں ݙیندے۔ بہرحال، ٻہوں سارے دوست کمنٹس دے وچ لکھدن کہ سئیں کون صورتحال کوں خراب کیتی کھڑے تے کون کنٹرول کر سڳدے؟ نہ تساں ناں گھن سڳدو، نہ اساں ناں گھن سڳدوں۔ ناں بھائی جان کیا گھنݨے، جیڑھے ذمہ دار ہن انہیں دا ہر کہیں کوں پتہ ہے پیا۔ اور اساں جمع دا صیغہ استعمال کریں، سارے کوں ریکویسٹ کریندے رہ ویندوں کہ انہیں حالات کوں ٹھیک کرو۔ لوگ جیڑھے ہن وطن عزیز دے، انہیں دے زندگیاں کوں محفوظ بݨاؤ۔ اساݙی ٻاہرلے ملکیں اچ کوئی عزت احترام کائنی، اپݨے ملک اچ آزادی نال گھم پھر سڳوں، جتھاں دل آکھے ونڄ سڳوں، جتھوں دل آکھے ونڄ کراہیں ول سلامت گھر ول آؤں۔ ایہا صورتحال تاں ٹھیک کرو چا۔ اندوں ویڈیو دی ݙوجھی بری خبر والے پاسے۔ او بری خبر اے ہے کہ ساݙے نال ہمسائے دے وچ ہک علاقہ ہے تلائی والا۔ تلائی والے دا ہک نوجوان ہے، میری اپݨی برادری دا نوجوان ہے، محمد عاقب اوندا ناں ہے۔ او پنجاب ایلیٹ فورس ہے جیڑھی، اوندے وچ ملازم ہا، ایز اے کمانڈو۔ رات او کریندے ودن گشت اپݨی گاڑی دے اتے۔ انڈس روڈ پئے تعمیر تھیندا۔ اتھاں کجھ کوں پٹی پئن، کجھ جیڑھا ہے سلامت پئے تھیا۔ جیڑھا روڈ پٹیا پئے، او تقریباً ایٻے روڈ کنوں 1 فٹ نہ جھکا ہے۔ ڈرائیور کوں رات دی وجہ او اندازہ نہیں تھی سڳیا کہ اتھاں کٹ ہے روڈ کوں یا ایٻی سائیڈ جیڑھی او جھکی ہے۔ گاڑی دی سپیڈ شاید تیز ہئی، جیڑھے ویلے او 1 فٹ نیچی جاہ دے اتے ٹائر ڳئے، گاݙی ہوں جھولے دے وچ جیڑھا ہے او چاتی ڳئی ہے۔ محمد عاقب کوں سر دے وچ کوئی سٹ لڳی ہے۔ سر دی سٹ تہاکوں پتہ ہے بڑی اوکھی ہوندی رہندی ہے۔ اونکوں ایمرجنسی طور تے تحصیل ہسپتال روجھان دے وچ منتقل کیتا ڳئے، لیکن او بیچارہ زخمیں دی تاب نہیں گھن آ سڳیا اور او اللہ کوں پیارا تھی ڳئے۔ او شہید نوجوان ٻال 4-5 سال پہلے میٹرک پاس کر کراہیں پولیس سے سلیکٹ تھیا ہا۔ غریب گھر دے نال تعلق ہاسی، اپݨے گھر کوں چلاوݨ دے واسطے پتہ نہیں اوندے کیا کیا خواب ہوسن، کیا کیا ڈریم ہوسن، لیکن او اڄ اساݙے درمیان موجود کائنی۔ اللہ تبارک و تعالیٰ اوندے وارثیں کوں جیڑھا ہے صبر جمیل عطا کرے۔ اساں انہاں دے نال بھرپور ݙکھ دا اظہار کریندوں، انہاں دے غم وچ برابر دے شریک ہوں، اور اساݙے فورسز جیڑھیاں خدمات سر انجام ݙیندیاں وچ مشکلات یا پریشانیاں مل گھن کراہیں تے ٹردے پھردے رہ ویندن۔ اللہ انہاں کوں سلامت رکھے، شالا جتھ ودے رہن، خیر خوشی نال ودے رہن۔ اے ہئی اڄ دی ویڈیو، کیویں لڳی ہے کمنٹ ݙسیسو۔ تساں خوش رہو، وسدے رہو، ہسدے رہو اور اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔